السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کرینا کہ سارے دوست خیر عافیت نال ہوسو۔ اڄ میں اپݨے صحافی بھراویں نال مخاطب ہاں اور اے سپیشل ویڈیو میݙے انہیں صحافی بھائیاں واسطے ہے جیرھے کہ مطلب کہ ہکے سیاسی پارٹی کوں چائی پئے رہندن اور ہکے بندے کوں مطلب کہ پریفر کیتی پئے رہندن۔ میرا بھرا، صحافیاں دا اے کم نہیں ہوندا کہ تساں ہکے بندے کوں جیں کوں چاہندے وے تے بس چائی ویندے رہندے وے۔ تہاݙا اگر تساں کہیں کوں سپورٹ کریندے وے نا، تو تہاݙا حق نہیں بݨدا پرلے بندے کوں مطلب کہ تساں غلط آکھو، ٹھیک ہے نا؟ تساں صحافیاں دا ناں بدنام کیتی ودے وے، ٹھیک ہے، لفافے بݨیے ودے وے۔ خدا دا ناں منو، اے کم چھوڑ ݙیو، ٹھیک ہے؟ اگر صحافت کرنی وے تاں پچھے صحافی لکھواوݨ اپݨے نال چھوڑ ݙیو، تاں ایں وجہ کنے ٻئے صحافیاں کوں تساں بدنام نہ کرو۔ تاں میݙی مؤدبانہ ریکویسٹ ہے تہاکوں، ٹھیک ہے نا؟ اگر ہک میرا دوست ہے، میں اوندے پوسٹاں ݙیہدا پیا رہنا، یقین کر اوں بندے دیاں بالکل نفرت انگیز پوسٹاں ہوندین۔ میں ناں مینشن کر ݙیواں کیونکہ میں اوں بندے کوں ڄاݨدا نہیں۔ ڈاکٹر انعام اللہ دستی ہے، چوہٹ نیوز دا اوندا بینر لڳا ہوئے، مطلب کہ ڈی پی لڳی ہوئی ہے فیس بک دے اُتے۔ اوں بندے دیاں مطلب کہ میرا بھرا ہے، صحافی بھرا ہے، میݙے اوندے نال کوئی ذاتی دشمنی کائنی، اللہ معافی ݙیوے۔ میں اوکوں سنڄاݨدا نہ، ایں وجہ کنے میں اوندا ناں چاتے می۔ تاں میکوں بڑی اوندی ڳالھ بڑی ہرٹ تھئی ہے۔ میں اوندی ڈی پی جیلے چیک کیتی، اوندے تے مطلب صحافت دا ٹھپا لڳا کھڑا ہے۔ تے لیکن انہاں میں جتنا وی پوسٹاں ݙیہدا نا، یا او حافظ طاہر دے خلاف کیتی پیا رہندے، یا خواجہ شیراز دے خلاف کیتی پیا رہندے، یا عمران خان دے خلاف کیتی پیا رہندے، یا انہاں دے سپورٹریں کوں یوتھی آہدا پیا رہندے، پتہ نہیں کیا کیا لفظ استعمال کیتی پیا رہندے۔ یقین کرو، میں اپݨے کنیں نال سݨے می، کجھ بندے مطلب کہ اوں بندے کوں آہدن کہ یار اے عجیب بندہ ہے، کہیں ویلے کہیں کوں ہٹ کیتی پیا رہندے، کہیں ویلے کہیں کوں ہٹ کیتی پیا رہندے۔ مطلب تساں ہرٹ کرݨ تہاݙا مقصد نہیں، تہاݙا مقصد ہے کہ ہک اچھی اور معتدل خبر ݙیوݨ ہے۔ مساوی رہے کرو یار، تساں ایں نہیں جو ہکے بندے کوں سپورٹ کریندے وے تے ہکے، بے شک اگر تہاݙی پارٹی سپورٹ ہے انہیں کوں، پارٹی سپورٹ کرو تساں، ٹھیک ہے؟ ایں نہیں جو تساں ٻئے بندے کوں ولا ہٹ کرݨ شروع تھی ونڄو۔ اے مطلب کہ ہک صحافت دے خلاف ہے، اے ڳالھ بالکل وی مناسب کائنی۔ تاں میݙی اگر کوئی ڳالھ تہاکوں بری لڳی ہووے تاں میں انتہائی معذرت، لیکن میکوں اے چیز اچھی نہیں لڳی، جیندی وجہ کنے میکوں ویڈیو بݨاوݨی پئے ڳئی ہے۔ ہک اگر بندہ مطلب کہ غلط پوسٹ کریندا پئے تاں ٻئے صحافی وی نال بدنام تھیندن۔ لہٰذا مہربانی کیتی کرو، میݙے جتنے وی صحافی بھرا ہیوے، تساں جیڑھی پوسٹ کیتی کرو نا، او کہیں کوں ہٹ نہ کیتا کرو۔ تاں اے ضرور ݙٹھا کرو کہ آیا کہ پڑھݨ والے کوں ایندے نال دلی طور تے ہرٹ تھیسی یا نہ تھیسی۔ ایں چیز دا خاص خیال رکھیا کرو، ٹھیک ہے نا؟ جیندی وجہ کنے کجھ پچھے صحافیاں دے نال جو ناں جو لڳ ویندے پئے، او لفافے وی نال سݙیندن تے چمچے وی نال سݙیندن۔ مہربانی کرو، لفافے وی نہ بݨو، چمچے وی نہ بݨو۔ تاں معتدل رہ ویسو تاں مطلب کہ صحافت وی بدنام نہ تھیسی، تے تہاݙی وی لوگ عزت کریسن۔ باقی کمال محبتاں، شکریہ۔ باقی میݙا مقصد کہیں کوں ہٹ کرݨ نہیں، او میݙے بھرا ہے، ڈاکٹر انعام اللہ دستی میݙا بھرا ہے، ٹھیک ہے، لیکن میکوں انہاں پوسٹاں صحیح نہیں لڳیاں، جیندی وجہ کنے میں ویڈیو بݨائی ہے۔ تاں میݙی اگر ڳالھ انہیں کوئی بری لڳی ہووے یا کہیں کوئی لڳی ہووے بری، تاں میں انتہائی معذرت کرینا۔ دعائیں یاد رکھسو۔ Thank you so much.